زرمبش ٹی وی ءِ شرپمندیں چاروکاں، پہ شما پرمہریں سلام۔ من مہناز بلوچ۔ من ہم بانڑی بلوچ۔ درساں پیش سرحالاں دلگوش کنیت۔ مرچی ہالانی تہا چہ ڈیرہ بگٹی ءَ پتے ءُ چکے ءَ ہوار سے مردمے بیگواہی، شال ءَ ہدیجہ پیرجان ءِ کہول ءِ زہرشانی ءُ پریس کانفرنس، بی ایل اے ءِ 27 کاروائیانی درشان ءُ آدگہ ہال ہوار انت۔ نوں دلگوش کنے سرجمیں ہالاں۔ ڈیرہ بگٹی ءَ پاکستانی پوج ءَ سی ٹی ڈی ءَ پس ءُ زہگے ءَ ہوار سے مردم آوار جتگ۔ احوالکار ءِ ردا پاکستانی پوج ءَ چہ زین کوہ ءَ غلام کریم بگٹی ءُ آئی زہگ بادہ ءِ غلام کریم بگٹی آوار جتگ ءُ بیگواہ کتگ۔ دومی نیمگ ءَ چہ ڈیرہ بگٹی ہند سوئی ءَ سی ٹی ڈی ءَ دلاور ءِ قدرت اللہ آوار جتگ ءُ بیگواہ کتگ۔ شال ءَ چہ بولان میڈیکل کالج ءَ زور بیگواہیں نرسنگ ءِ نودربر پہ خدیجہ پیرجان ءِ آجوئی ءَ زہرشانی نندانک ءَ شش روچ سرجم بوتگ کہ بی ایم سی ءِ دیم ءَ برجاہ انت۔ زہرشانی نندانک ءَ آدگہ بیگواہیں مردمانی کہولاں بہر زرتگ ءُ خدیجہ پیرجان ءِ کہول ءَ ہمدردی درشان کرتگ۔ شش روچ سرجم بوگ ءَ ابید انگت ءَ چہ سرکار ءِ نیمگ ءَ پہ خدیجہ پیرجان ءِ آجوئی ءَ دلجمیں گامگیج زورگ نہ بوتگ۔ مرچی چہ زہرشانی نندانک ءَ خدیجہ پیرجان ءِ کہول ءَ پریس کانفرنس کرتگ۔ کہول ءِ گپاں گوش بداریت۔ میں پیرجان، خدیجہ پیرجان کے والد صاحب بات کر رہا ہوں۔ پچھلے ایک ہفتے سے ہم ادھر دھرنے پہ بیٹھے ہوئے ہیں۔ پچھلے ایک پریس کانفرنس میں ہم نے 48 گھنٹے کا الٹیمیٹم دیا تھا اور 48 گھنٹے پورا ہونے کے بعد ہم نے دیکھا کہ چھٹی کی وجہ سے آفس بند ہے، تو ہم نے ڈیلے کیا۔ آج منڈے کو ہم ہوم ڈپارٹمنٹ گئے، ادھر ہم کو کوئی سنوائی نہیں ملا، خاص سنوائی نہیں ملا، کیونکہ کل 28 تاریخ ہے اور خدیجہ بلوچ کے پیپر ہو رہے ہیں۔ کل اگر خدیجہ بلوچ کے پیپر نہیں کرائے گئے اور جو ڈیٹینشن آرڈر کا ہم نے بولا تھا، وہ ہم کو مہیا نہیں کیا گیا، تو کل پھر ہم اپنے اگلے لائحہ عمل کا اعلان کریں گے۔ ہو سکتا ہے وہ اگلا جو لائحہ عمل ہوگا وہ سخت ہو جائے۔ اس لیے ہم سرکار سے ریکویسٹ کرتے ہیں کہ وہ خدیجہ کے پیپروں کے بارے میں سنجیدہ ہو جائے، اس کو ریلیز کرنے کے بارے میں سنجیدہ ہو جائے اور کوئی راہ نکالے اور ہم کو مجبور نہ کرے کہ کوئی ہم سخت قدم اٹھائیں۔ برطانیہ ءِ شہر لندن ءَ جیئے سندھ فریڈم موومنٹ ءِ نیمگ ءَ سندھ ءِ راجی راہشون جی ایم سید ءِ بیرانی ءِ 31می سالروچ ءِ درگت ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ اے مراگش ءَ سندھی، بلوچ، پشتون ءُ کشمیریاں بازیں کچے ءَ بہر زرتگ۔ دیوان چہ سندھو دیش راجی سوت ءَ بندات کنگ بوتگ۔ دیوان ءَ اتکگیں مہماناں اجرک دیگ بوتگ۔ اے مراگش ءَ بلوچ نیشنل موومنٹ ءِ باسک ءُ زرمبش ٹی وی ءِ جہگیر جاسم بلوچ ءَ ہم بہر زرتگ۔ جاسم بلوچ ءِ گپاں دلگوش کنیت۔ اکابرین بزرگ بیٹھے ہوئے ہیں یہاں۔ سب سے پہلے میں شکریہ ادا کرتا ہوں جیئے سندھ فریڈم موومنٹ کے رہنما سہیل ابڑو اور دوستوں کا، جنہوں نے اس اہم موقع پر ہمیں دعوت دی اور اپنی بات رکھنے کا موقع دیا۔ سب سے پہلے میں ان تمام شہیدوں، رہنماؤں، کارکنوں اور قید میں بند ان اسیروں کو سرخ سلام پیش کرتا ہوں، جنہوں نے اپنی قوم اور عظیم مقصد کے لیے قربانی دی ہے۔ اور پہ جاسم بلوچ ءِ سرجمیں گپانی گوشدارگ ءَ برز ءَ داتگیں ہائی بٹن ءَ بجنیت۔ کیچ ءِ ہند بلو ءَ پاکستانی پوج ءَ لشکر کشی کرتگ۔ زرمبش جہگیر ءِ رد ءَ پاکستانی پوج ءَ مرچی سہب ءَ مردمانی گساں بیڑ برتگ، پٹ ءُ پول کرتگ۔ یک مردمے آوار جنگ ءِ جہد کرتگ کہ زالبولاں گہگیری کرتگ۔ آئی برگ نہ اشتگ، چہ زوراکی کنگ ءَ پد پوج ءَ مردمانی پجار کارڈ پلتگ انت، گوں وت برتگ انت۔ بلوچ وومن فورم ءِ سروک ڈاکٹر شلی بلوچ ءَ اقوام متحدہ ءُ میان استمانی انسانی حقانی ادارانی نام ءَ یک نمدی نبشتہ کتگ ءُ بلوچستان ءَ زوریں بیگواہیانی گیش بوگ ءُ زالبولانی آوار جنی ءُ زور بیگواہی ءِ سرا ترس پدر کتگ ءُ زوتیں دستمانجنی ءِ لوٹ کتگ۔ ڈاکٹر شلی بلوچ ءَ وتی نمدی ءَ سے زالبول ہدیجہ بلوچ، حسینہ نوربخش ءُ گل بانک ءِ زوریں بیگواہی ریاستی زوراکی لیکتگ انت ءُ گوشتگ کہ اے زالبول نہ سیاسی کارکن انت ءُ نہ میاربار انت، بلکیں نودربر ءُ گسی زالبول انت۔ آئی ءَ گوشتگ کہ خدیجہ بلوچ نرسنگ ءِ نودربرے، چہ بولان میڈیکل کالج ءِ ہاسٹل ءَ آوار جنگ بوتگ۔ حسینہ نوربخش چہ کراچی ءِ ہند نیول ءَ آوار جنگ بوتگ۔ گل بانک تاج چہ کیچ ءِ ہند سنگ آباد ءَ آوار جنگ بوتگ۔ آیانی کھول ءَ آیانی جاہ ءُ جان سلامتی ءِ بابت ءَ ہچ سرپدی دیگ ءَ نہ اَنت۔ ڈاکٹر شلی بلوچ ءَ نمدی ءِ گڈی ءَ نبشتگ کہ ہمک روچ زالبولانی زندگ بوگ ءِ گمان کم بوگ ءَ اِنت۔ آیانی زہگ وداریگ اَنت ءُ مات گریوگ ءَ اَنت۔ نوں جہان ءَ گیشتر بے توار بوگ نہ لوٹیت۔ چہ خاران ءُ کیچ ءَ پاکستانی پوج ءِ دست ءَ دو بیگواھیں مردم آجو بوتگ۔ بنشون ءِ ردا آجو بوتگیں مردمانی نام عبدین اسلام، ریاض احمد ءُ ماسٹر ایاز اِنت۔ پاکستانی پوج ءَ عبدین 19 اپریل 2026 ءَ بالگتران سہاکی ءَ آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ آ 25 اپریل 2026 ءَ آجو بوتگ۔ ہمے وڑا ریاض احمد ءَ پاکستانی پوج ءَ چہ خاران ءِ ہند تاسلان ءَ 12 اپریل 2026 ءَ آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ آ 25 اپریل ءَ چہ خاران ءَ آجو بوتگ۔ دوئیں مردمانی آجوئی ءِ گپ بلوچ یکجہتی کمیٹی ءَ راست کرتگ۔ پنجگور ءِ ہند چیدگی ءَ سلاہ بندیں مردماں یکبرے پدا دگ بستگ ءُ گاڑی نشانگ کتگ اَنت۔ اھوالکار ءِ ردا دوشی یکبرے پدا بازیں کچے ءَ سلاہ بندیں مردماں داں باز ادارہ ءَ دگ بستگ۔ دگ بندی ءِ میان ءَ سلاہ بندیں مردماں 11 ٹوھیں گاڑیانی ٹائر تیر جتگ ءُ تراکینتگ اَنت۔ چوش کہ چہ ایشی پیش یکشمبے ءِ شپ ءَ سلاہ بندیں مردماں دگ بستگ اَت ءُ 12 ٹوھیں گاڑیانی ٹائر تراکینتگ اَتنت۔ وائس فار بلوچ مسنگ پرسن ءِ زہرشانی گدان ءَ 6148 روچ سرجم بوتگ۔ دوشمبے ءِ روچ ءَ وی بی ایم پی چیئرمین نصراللہ بلوچ ءَ زور بیگواھیں مردمانی کیسانی درگت ءَ گوں کمیشن ءِ ڈپٹی رجسٹرار عبدالحمید ءَ گند ءُ نند کرتگ۔ گند ءُ نند ءَ زور بیگواھیں نودربر سروک شبیر بلوچ، نسرینہ بلوچ، ذیشان ءِ کیسانی سرا تران کرتگ۔ نصراللہ بلوچ ءَ گوشتگ کہ شبیر بلوچ ءِ کیس کمیشن ءِ دیما پیش کنگ نہ بوھگ ءَ اِنت۔ نسرینہ بلوچ ءِ کیس منگ نہ بوتگ ءُ گل ءِ کرا دیم دئیگ بوتگ۔ ہمے وڑا ذیشان ءِ کیس ءَ 4 ماہ ءِ گوزگ ءَ ابید گامگیج زورگ نہ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ نصراللہ بلوچ ءَ گند ءُ نند ءِ وھد ءَ سئیں کیسانی سرا زوت گامگیج زورگ ءِ لوٹ کرتگ۔ اے درگت ءَ کمیشن ءِ ڈپٹی رجسٹرار ءَ دلجمی داتگ کہ نسرینہ بلوچ ءُ ذیشان بلوچ ءِ کیسانی سرا زوت گامگیج زورگ بیت۔ شبیر بلوچ ءِ کیس ءِ سرا نوک کاروائی کنگ بیت، دانکہ اے سرپدی بہ بیت کہ آ کجام بنیاد ءَ بندیگ کنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ کیس ءِ درگت ءَ وی بی ایم پی ءَ سرپدی دئیگ بیت، ایشی ءَ دوبر ڈیھ راھبند ءُ کانود ءِ ردا دیما برگ ءَ دلگوش دئیگ بیت۔ چیئرمین نصراللہ بلوچ ءَ گوشتگ کہ ہمے اوست ءَ داریں کہ کمیشن نہ تہنا اے کیسانی سرا زوت گامگیج زوری، بلکیں درسیں زور بیگواھیں مردمانی آجوئی ءَ جوانیں کردے پیلو کنت۔ بلوچ لبریشن آرمی ءِ جارکش جیئند بلوچ ءَ گوشتگ کہ سرمچاراں چہ 15 اپریل ءَ داں 25 اپریل ءَ سرجمیں بلوچستان ءَ 27 کاروائی کرتگ۔ ایشانی تہا زورگیریں پاکستانی پوج ءِ سرا بمب ءُ ڈرون ارشاں ہوار سنگر گپتگیں ارش ہوار اَنت۔ آئی ءَ گوشتگ کہ ارشانی آسر ءَ زورگیریں پوج ءِ 42 کاروان مرتگ ءُ باز ٹپی بوتگ۔ سرمچاراں یک پوجی ءَ زندگ ءَ دزگیر کرتگ۔ سرمچاراں پوج ءِ چوکی دستیگ کرتگ اَنت، سلاہ برتگ اَنت۔ گوں دژمن ءَ جتائیں میڑ ءَ سنگت شاہ کریم ملازئی پنام ساچان، گوہرام بلوچ پنام کمبر ءُ عاصم شاہواڑی پنام رودین شہید بوتگ اَنت۔ بی ایل اے ءِ ردا خضدار ءِ زہری ءَ 25 اپریل ءَ سوہند ءَ پوج ءِ سرا بمب ارش کرتگ۔ پدا سرمچاراں کاروان ءِ سرا سنگر گپتگ ءُ ارش کرتگ۔ دوئیں ارشاں پوج ءِ 10 کاروان مرتگ ءُ باز ٹپی بوتگ۔ اے روچ ءَ پوج ءَ وتی لاش، گاڑی ءُ موٹر سائیکل یل داتگ اَنت۔ دومی روچ ءَ پوج ءُ کشندہ ٹولی ءِ لشکر کشی ءِ میان ءَ مردم بندیگ کرتگ ءُ 11 مردم نشانگ کرتگ ءُ کشتگ۔ جیئند بلوچ ءَ درشان ءِ گڈی ءَ کاروائیانی میان ءَ پہ سرڈگار ءَ شہید بوتگیں سرمچار شاہ کریم ملازئی پنام ساچان، گوہرام بلوچ پنام کمبر ءُ عاصم شاہواڑی پنام رودین ءَ آیانی دیمونیانی سرا ستک شانی ندر کرتگ ءُ گوشتگ کہ شہیداں پہ ایردستی ءِ سانکلانی پروشگ ءُ بلوچ راجی بیان داتگ، جنگ ءِ پڑ ءَ گوں دژمن ءَ دیم پہ دیمی کرتگ، وتی جان ندر کرتگ اَنت ءُ آجوئی ءِ چراگ بالینتگ۔ زرمبش ٹی وی ءِ مہروان ءُ شرپمندیں چاروکاں، مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت اَنت۔ مارا چہ شما ہمے اوست انت کہ وتی مہر ءُ دلبڈیاں چو مدامی وڑا برجاہ داریت۔